جناب محمد مختار صلّي الله تعالٰي عليه وسلّم جي دربار گوهربار ۾ صلوة و سلام عرض ڪنداسين. جن الفاظن سان مان پڙهان ان الفاظن سان توهان منهنجي پويان دهرائيندا. ان يقين ڪامل سان ته الله جي عطا ڪيل طاقت سان اسان جا سائين اسان جا صلوة و سلام ۽ سڏڙا ٻڌن ٿا. عقيدو اسان جو اهو آهي ته الله تعالي طاقت ڏني آهي ۽ الله هر شيء تي قادر آهي. منهنجا مديني جا مير، عربي امير، سهڻا محمدي مصطفيٰ هڪ ڏينهن صحابه ڪرام کي فرمايائون، الله تعالي هڪڙو ملائڪ پيدا ڪيو آهي. لفظن تي غور ڪيو. سائين فرمايو ته الله تعالي هڪڙو ملائڪ پيدا ڪيو آهي. جيڪي ساري مخلوق جي آواز ٻڌڻ جي رب طاقت ڏني آهي ۽ فرمايو ان ملائڪ جي ڊيوٽي اها آهي ان لاء بنايو ويو آهي جو اهو منهنجي قبر انور تي بيٺو آهي. سرڪار جي قبر انور مزار شريف ڪاٿي آهي؟ مدينة المنوره ۾. سائين فرمايو دنيا ۾ ڪٿي به ڪو صلات شريف پڙهي اهو ملائڪ ٻڌي وٺندو آ ۽ نه صرف ٻڌي وٺندو آ بلڪه عرض ڪندو آ يا رسول الله فلاڻو شخص فلاڻي جي پٽ توهان تي درود شريف موڪليو آ. اندازو لڳايو آداب تام ڪتاب آ منهنجي شيخ طريقت امير اهل سنت جو ان جي شروع ۾ اها حديث پاڪ آندي اٿئي ۽ مزيد لکن ٿا جيڪو خادم دربار ۾ بيٺل ملائڪ جي طاقت اها آهي ته ان پنهل جي ڇا هوندي ته پوء ان عقيدي سان گڏجي مون سان پڙهو. اسان جو عقيدو هي آ ته الله طاقت ڏني آ پاڻ ڪريمن کي. اهي حديثون به آهن، ملائڪ پهچائيندا آهن، هڪڙو ملائڪ اتي بيٺو آ، هڪڙا جمعي رات ايندا آهن، جمعي تي ايندا آهن. پڇيو يا رسول الله ڇا رڳو ملائڪ آڻيندا آهن؟ پاڻ فرمايو اهل محبت جي صلات مان پاڻ ٻڌندو آهيان. معلوم ٿيو ته جيترو ذوق شوق بندي ۾ هوندو اوترا ان تي در کلندا. هڪڙن جا درود ملائڪ ٿا پهچائين، هڪڙن جا فرشتا ٿا پهچائين، پر اهي جوان ڪي عاشق جن جا پنهل پاڻ پيو ٻڌي ته پاڻ ڪريم عليه الصلوة والسلام ٻڌن ٿا ته پڙهو الصلوة والسلام عليك يا رسول الله وعلى آلك واصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك واصحابك يا نور الله. نويت سنة الاعتڪاف. سنڌ ۾ هڪڙو ڪتاب هلندو آهي برڪات الصلات درود شريف جو مجموعو سنڌي ۾ محمد اسماعيل ٺٽوي رحمة الله عليه لکيو آهي. ان ۾ هڪڙي درود پاڪ آهي درود فاضل. ان جي شروع ۾ لکن ٿا ته هڪڙي بزرگ جو بيان آهي ته 22 سال مان سهڻي امام عالي مقام امام حسين جي روضي تي رهيو آهيان. هر جمعي جي رات امام حسين رضي الله تعالي عنه درود فاضل پڙهندا ها مان ٻڌندو هوس. معلوم ٿيو ته مزارن ۾ به عشاقن جو ذڪر صلي علي محمد ته اٿندي ويهندي گهمندي ڦرندي. وضو هجي نه هجي، پياري آقا تي صلوة و سلام پڙهندا هئا. الحمدلله محرم شريف جو مهينو هلي پيو. ان ۾ به عجيب رنگ پيا هلن. وڏو متبرڪ مهينو ۽ کوڙ ان ۾ متعدد ٻيا به واقعا موجود آهن، پر بالخصوص هن امت جو ذڪر پياري حسين رضي الله تعالٰي عنه جو آهي. ليڪن افسوس هي آهي، علي علي ڪرڻ ته عبادت آهي، ڇو جو علي المرتضيٰ جو نالو وٺڻ به عبادت آهي. منهنجي آقا جي حديث آهي. بهرحال پر ڪنهن ماڻهو کان پڇو ته علي جون شاديون گهڻيون هيون، هڪ ئي خبر آ ته بي بي فاطمه. علي جا پٽ گهڻا ها؟ بس امام حسن، حسين، ٽيون عباس علمبردار ڪنهن کي ايندو هوندو. پر جي ڪاش علي ۽ علي جي پٽن جي حقيقتون ۽ نالا ۽ خبر هجي ها ته ڪو ڪنهن بد مذهبن جي ور نه چڙهي. مولاء ڪائنات علي المرتضيٰ جون 9 شاديون آهن. بي بي سيدة النساء خاتون جنت جي زندگي ۾ سرڪار ان تي بين وڌو هو ته علي فاطمه جي هوندي ٻئي ڪنهن سان نڪاح نه ڪندو. ان مان به اسان جي نبيء جو اختيار ثابت ٿئي ٿو، ڇو جو قرآن هر مؤمن کي 4 شادين جي اجازت ڏني آهي، پر نبي سي فرمايو جيسين تائين فاطمه زنده آهي ته علي تي ٻيو نڪاح حرام آهي. اهو اختيار ناهي ته ٻيو ڇا آهي؟ سيده ڪائنات بي بي فاطمة الزهراء جڏهن 6 مهينا ڪجهه ڏينهن سرڪار جي برقعي مٽائڻ کان پوء جيجان پاڻ وصال فرمائي وئي، ان کان پوء 8 شاديون حضرت علي المرتضيٰ ڪيون. تنهن ۾ به ائين سمجهو هر وقت 4 هونديون هئس. چئن کان مٿي سواء نبي پاڪ جي ٻئي ڪنهن کي هڪ وقت نڪاح 4 رکي ٻئي کي جائز ناهي. هاڻي اولاد سائين کي گهڻو ٿيو؟ هڪڙن لکيو آهي 16 پٽ 16 ڌيئون. هڪڙن لکيو آهي ته 11 پٽ ۽ 16 ڌيئرون. ان کان علاوه ان جي طرف اچو خدارا، ڇو جو هينئر امام حسين جو ٽيم جڏهن اچي ٿو محرم الحرام، هڪڙو ذهن ٿي چڪو آ ته تقرير اهڙي ڪجي، تقرير ڪرڻ وارا چون ٿا ڪامياب تقرير تڏهن ٿي جڏهن ماڻهو روئن. ۽ ماڻهن کي به مزو اچي ٿو ته ٻه ڳوڙها ڳاڙي اچو. پر اها ڪنهن کي خبر ناهي ته هي ڪوڙا قصا به ٿو ٻڌائي، ڇا به ٿو ٻڌائي. هاڻي مان هڪڙو دفعو ڪنهن جنرل اسٽور تي دوست سان ويٺو هوس، ستين اٺين تاريخ ته مايون سڳوريون ٿالهيون وٺن ميندي جون. ۾ سنڌ ۾ ته اڪثر شادي ئي ڪونه ڪندا آهن محرم ۾، جي قاسم گهوٽ جي ميندي آهي. سراسر قاسم شادي ئي ڪانه ڪئي آهي ڪربلا ۾. سيد نعيم الدين مراد آبادي لکن ٿا، ظالمؤ! 72 جنازا پيا آهن، اهو وقت شادي جو آهي. ۽ ٻيو نمبر عرب ۾ گهوٽ ميندي هڻندا ئي ڪونه، اڄ تائين رواج ڪونهي. قاسم جي ميندي مليئون، ميندي مليئون، ڇا سان مليئون؟ اتي ته ايترو پاڻي به ڪونه هو جو علي اصغر جي نڙي آلي ٿي. ڪوڙا قصا، ڪوڙيون ڳالهيون. حضرت قاسم جي عمر گهڻي ان ٽيم؟ 14 سال. ۽ ان کان هٽي وري بي بي صغريٰ جا قصا. هر هڪ سنين ۾ به هڪڙو غزل پڙهندا آهن، اندر ڳرندو آهي ته جڏهن بي بي صغريٰ کي وٺي نه پيو وڃي امام حسين. وري سرائيڪي ڏوهيڙا پڙهندا آهن ته ميڪون ڌيء نه آکين نوڪرياڻي سڏيسان. ڪهڙو عيب هو منهنجي سيد زادي صغريٰ ۾ جو مون کي ڌيء نه سڏجان. بي بي سڪينه کي وٺي ٿو وڃي، بي بي شهربانو کي وٺي ٿو وڃي، بي بي رباب گهر واري کي وٺي ٿو وڃي، ٻيون ڀينرون وٺي ٿو وڃي، زينب وٺي ٿو وڃي. صغريٰ چيس ٿي مون کي ڌيء نه سڏجان، نوڪرياڻي سڏائجان، حياء چوڻ ڪهڙو عيب هوس؟ ڇو نه وٺي ويو؟ ڪي بيماري. امام زين العابدين تان بيماري ٻڌو آهي يا ٻيو ٻڌو آهي؟ بيمار هو نه، پوء پٽ بيمار کي وٺي ٿو وڃي، ڌيء کي ڇڏي ٿو. ڌيء سان ته اڃا نياڻي سان همدردي گهڻي ٿيندي آهي. سڄا ڪوڙا قصا، ٺڳي جا ٺاهه، روئارڻ لاء ماڻهن کي ته بي بي صغريٰ گهٽين ۾ نڪري بيهندي، ادي اصغر جا ڪپڙا کڻو، هي کڻو، خدارا ياد رکو قيامت جي ڏينهن اهي ڪوڙيون مصائبون پڙهڻ وارؤ ڪٿي امام عالي مقام قيامت جي ڏينهن دانهون. بي بي صغريٰ ٻه روايتون هن، پنهنجي سوٽ حسن مثنيٰ، امام حسن جو فرزند، ان جي نڪاح ۾ هئي. هڪڙي روايت آ ته مديني ۾ رهيا، ان ڪري جو حسن مثنيٰ ٻاهر ويل هو. هي ڪو عام سهرو ڪونه هو جو بنا مڙس جي اجازت جي ڌيء کي وٺيو اچي ته نياڻو ڇا ڪندو؟ وٺي به سگهي پيو امام عالي مقام ان تي اعتراض ڪونه ٿئي ها ليڪن ڪمال خلق عظيم جا مالڪ ها پاڻ فرمايو تنهنجو مڙس موجود ناهي توهان مديني ۾ رهو. شادي شده هي صاحب اولاد هي. هي روايت ڪوڙي ڪنهن ٺاهي آ؟ ان ڪميڻن ٺاهي آ جنھن اهي هينئر ڪتاب ڪڍيا آهن تازو ڪراچيء مان بنوري ٽائون مان فيس بڪ تي ڪتاب جا فوٽو اچن پيا اڃا اسان تائين نه پڳو آ ڪنهن عالم ٻڌايو ته مان وتو آ ان ظالم لکيو آ ته امام حسين کان ضياء الحق به ڀلو ڇو جو چي هي مديني ويندو هو هتون هو مدينو ڇڏي اقتدار لئه حڪومت لئه حسين ڇتو ٿي پيو. اڙي ظالم! اقتدار، تخت ڇا ٿيندو آ؟ هي ته حسين آ، پر مولانا امجد علي خان جيڪو اعليٰ حضرت جو خليفو آ، ان جي نعت آ، فرمائن ٿا وہ تخت سڪندري پر ٿوڪتي به نهين، جن کا لگا هو بستر تيري گلي ۾. مديني جي گهٽي ۾ بسترو لڳي وڃي ڪنهن فقير جو ته هيڏانهن تخت سڪندري هجي ته ان تي ٿڪ به نه هڻندو فقير، پر جنهن شخص جي، جنهن حسين جي تخت مصطفيٰ جي جهولي هجي. جنهن حسين جي سواري مٺي مصطفيٰ جا ڪلها هجن، ان کي اقتدار سان ڇا واسطو؟ پر هي ڇا جواب ڏيندا هاء گهوڙا ڪرڻ وارا؟ جواب اسان وٽ سنين وٽ. هو چئي حسين اقتدار لاء لڙيو، هنن وٽ ڇا جواب آ؟ جواب اسان وٽ آ. ڪهڙو جواب آ؟ ته جي اقتدار لاء نبي پاڪ جو اولاد ۽ ٻچا لڙن ها ته پهرين جنگ ابوبڪر سان ڪندا. اقتدار جي بک هجين ها ان لاء لڙن ها ته ٻي جنگ عمر سان وڙهن ها، ٽين جنگ عثمان سان وڙهن ها. حسين ڏسي ٿو ظالمو اڳيان خليفا حق تي ها ته اسان انهن جون بيعتون به ڪيون، پويان نمازون به پڙهيون، عثمان غني جي در تي تلوارون ڀالا کڻي سيڪورٽي وانگر اسان حفاظتون ڪيون. پر اسان کي خبر ئي ناهي. پهرين ڳالهه سڀ ڳالهائيندا هلو ڪربلا ۾ شهيد گهڻا؟ 72. گهڻا؟ نالا گهڻن جا ٻڌا اٿم؟ امام حسين، زين العابدين، علي اڪبر، علي اصغر، بي بي زينب جا ٻه ٻچا، عباس علمبردار، بس. حر کڻي وٺو. نو. اهي ٻيو جيجن جا ذڪر، ان کان هٽي گهڻا؟ نو. نو ڪڍو 72 مان، باقي گهڻا بچا؟ 63 نالا گم آهن، اهي ڪير ها نالا ته ڪڍو. صرف علي اڪبر ٿيو، صرف علي اصغر شهيد ٿيو، عباس علمبردار شهيد ٿيو، بي بي زينب جا ٻه ٻچا، امام زين العابدين بيمار، بس ان جي اندر پي ٿا ڦرو، 63 نالا اڃا گم آهن، اهي ڪير ها؟ سنيو نه توهان پنهنجي عالمن جي صحبت ۾ هو، نه توهان پنهنجي عالمن جا ڪتاب پڙهڻ کا هو، جي پڙهو ته ڇو توهان جا ٻچا وڃي صحابه جا گستاخ بڻجن. خدا جو قسم آ عباس علمبردار جو سڳو ڀاء عباس جي اما جو لقب آهي ام بنين، علي المرتضيٰ جي گهر واري، ان جا حضرت عباس جو سڳو ڀاء ڪربلا ۾ امام حسين تان شهيد ٿيو آ، ان جو نالو عمر آ. جي ٿو عمر ذاڪر نالو وٺي ته پوء ڪيئن ٿو ان جو ڪوڙ ٺهي ته عمر بتول سان وڙهيو. اڙي تو جيتري به علي ۾ غيرت ڪانه هئي جو 1400 سال گذرڻ کان پوء تون عمر رکڻ کان تيار ناهين. علي پٽ جو نالو عمر رکيو. ڪڍو صرف ٻيو نه، چئيس ته 72 جي لسٽ ڪڍ، جي انهن ۾ ابو بڪر نالي قاسم رضي الله عنه امام حسن جو پٽ، ان جو سڳو ڀاء ابو بڪر ڪربلا ۾ شهيد ٿيو. اسان کي به صرف روئڻ جون ڳالهيون. ۽ هڪڙي ڳالهه ياد رکي ڇڏيو، امام عالي مقام ۽ ان جا ٻچڙا سيدي اعليٰ حضرت امام احمد رضا خان فرمائن ٿا، انهن کي مجبور ۽ معذور سمجهي، محتاج سمجهي، انهن جي مظلوميت بيان ڪرڻ حرام آهي. هينئر توهان اهي نوحن ۾، قصيدن ۾، غزلن ۾، انهن ۾ ڪيئن ٿا محسوس ڪيو امام حسين ڄڻ ته ڪو نماڻو لڳو، ڪجهه ڪونه پيو ڪري سگهي، ائين محسوس ٿو ٿئي ڪيئن ٿو ٿئي؟ حسين جهڙو ماء بهادر ٻچو نه ڄڻي. امام حسين جون شاديون گهڻيون ڀلا؟ هيڏو جو ذڪر هلي ٿو سائين جو، هيڏي اسان محبت مان جلسا به ڪيون، ڪجهه امام جي خبر به ته هجي نه. امام عالي مقام امام حسين ڪربلا ۾ زندگي گهڻي هئس جنهن مهل دنيا مان برقعو مٽائي شهادت جو جام پيتئي. ابن عساڪر واري لکيو آهي 56 سال 6 مهينا ۽ ڪجهه ڏهاڙا. اهو ڪنهن بزرگ لکيو آهي، ڇا تي لکيو اٿئي؟ لکي ٿو ته امام عالي مقام جا وار سڀ کارا، پر جڏهن علي اڪبر پٽ کي کنيائين، ان جو ڀالو ڪڍيائين، رت جي ڦوهار هلي ته ايترو حسين تي غمن جا پهاڙ ٽٽا. جو حسين جا سڀ وار سفيد ٿي ويا. ڀڙڪتي هئي آگ ڪي شعلون پي جو سويا وو حسين. بيٽي ڪي لاش پي ڀي نه رويا وو حسين. غمن جا سمونڊ حسين پيندو پيو وڃي. خدا امتحان وٺڻ ۾ بي نياز، حسين ڏيڻ ۾ بي نياز. خدا جو قسم آ، اري حسين جي ڀيڻ لاء ظالم هڪڙو تقرير ٿو ڪري ته جيڪو آ يزيد جي دربار ۾ ٽانڊن تي ماتم ڪيئين، وار کولي هي ڪيئين هو ڪيئين. اري ظالمو حيا ڪيو، حيا ڪيو، نبي پاڪ جا ٻچا اهي صابر ها، اهي شاڪر ها، جيڪڏهن زينب ماتم ڇو ڪيو؟ امام حسين سڀ ڪجهه ڪهائي پوء ته ويو پاڻ امام ڪري ها. بي بي فاطمة الزهرا جب نبي سين بيمار ها، آئي سائين ڪن ۾ ڳالهايس ته روئڻ شروع ڪيائين، وري سڏ ڪري وري ڪن ۾ ڳالهايائينس ته مرڪي ڏنائين. سائين اما عائشه پڇيو ته ڇا چيو سرڪار؟ چيائين هن جڏهن راز سان ڳالهايو آ ته مان راز ڪيئن کوليان؟ پوء جڏهن سرڪار برقعو مٽايو ته اما عائشه پڇيس مان تنهنجي ماء آهيان، ماء جو حق سمجهي اڄ ڀلا ٻڌاء. پوء جيجا سمجهي وئي اهو راز صرف سرڪار جي زندگي تي راز هو. پاڻ فرمايائين مون کي چيائين ته عنقريب مان دنيا مان وڃڻ وارو آهيان پر اي بتول الله کان ڊڄجان، صبر ڪجان. الله کان ڊڄجان، صبر ڪجان. جيجان فرمائي ٿي، ڪيڏو اصل غم جيڪو آ پهاڙ. ام سلمه فرمائي ٿي، مديني ۾ ٻه ڏينهن مون قيامت جا ڏٺا. هڪڙو جنهن ۾ سرڪار برقعو مٽايو، ان ڏينهن مديني ۾ قيامت جو منظر هو. ڪنهن ماڻهو ۾ هوش نه هو. ٻيو جڏهن ڪربلا جو هي لٽيل قافلو واپس آيو، جيڪو 72 ڄڻا ويا ها، اڪيلو علي عابد تي جنهن تي نظر پئي پئي، ڄڻ قيامت جو منظر هو. ام سلمه ٿي فرمائي، اها چيچا فاطمه ايڏا غمن کي کنيائين جو ٽئين ڏينهن حضرت علي کي چيائين ته منهنجا سائين مون کي بابي جي مزار تي وٺي هل. پاڻ وٺي آيا رات جي وڳڙي ۾ اچي جيجا پنهنجي بابا جي قبر انور جي خاڪ ڪئي چمي سونگهيائين ۽ وري رکي اتي چار سٽرو بيت پڙهيائين. ان بيت جي معنيٰ هي هئي ته اهي غم ٽٽا هن تنهنجي فراق ۾ جدائي ۾. جي سج تي وجهان ته روشني ختم ٿي وڃيس، جي پهاڙن تي وجهان ته خاڪ ٿي وڃن. تڏهن ڀٽ ڌڻي ترجمو ڪيو، حقيقت هن حال جي جي ظاهر ڪيان ذري، ته لڳي ماٺ ماڻهوء وڃڻ وڻ ٻري، اوڀر اڀري ڪين ڪي. چئي ٿي جيڪڏهن بتول چئي ٿي مان پنهنجا غم سٽيان، پر مجال آ ڪنهن پٽيو هجي. ڪنهن رڙيو هجي، اري ڪمال ٿي ٿيندي آ، جي رڙڻو هن دانهون ڪرڻي هن ته حسين جي ڄمڻ سان سرڪار روئن پيا، يا رسول الله رو ٿا، فرمائي جبريل هينئر هن سان گڏ مٽي به ڏني آ، بي دردي سان ڪربلا ۾ شهيد ٿي ويندو. حضرت علي هڪڙو دفعو جنگ صفين کان موٽيا، امام حسين جي ران مبارڪ تي ڪربلا ۾ ستا، اٿيا روئي، فرمائي مان خواب ڏٺو آهي ته هتي تنهنجي ٻچن جا لاش رت ۾ لڙهن پئي ٿا، ليڪن اهي دعا گهرن ڇا نه ٿي؟ ڪنهن نه چيو ته مولا ڪربلا کي هٽا، مولا ڪربلا کي معاف ڪر، نه. ڀٽائي سهڻو ٿو فرمائي، جنگ ته هئي ڪان ڪا. اها جنگ چئبي آ ڇا ته هوڏا حڪومت سڄي ۽ هيڏا 72 ماڻهو. اها جنگ چئبي آ ڇا؟ چئي ٿو جنگ ته هئي ڪان ڪا، هو نظارو نينهن جو. هي محبت جا قول ها، بچپن کان وٺي جيڪي نڀائجن پيا. منهنجي آقا دعا گهري ڪهڙي؟ اللهم آت الحسين صبرا و اجرا، مولا منهنجي حسين کي صبر به ڏي اجر به ڏي. جي روئن ها، دانهون ڪن ها ته جيڪو آ سو نڪري پاڻ پوء دعا گهرن ها. نه نه، هي ته اهي هستيون هون، اهي ذاتون هون. مان تڏهن اعليٰ حضرت فرمايو، هنن جو جيڪي قصا، ڳالهيون، اگر ڪو مجبور سمجهي، معذور سمجهي بيان ڪري، حرام آ. هي مجبور نه ها، هي رضا تي راضي ها. امام زين العابدين کي ڪنهن هٿڪڙين ۾ ڏٺو، روئي ڏنائين. محبت وارو. چي ڪاش اتي منهنجو جسم هجي ها ته ان محبت واري کي. علامه دميري حيات الحيوان ۾ لکيو آ، امام زين العابدين هي جسم کي جنبش ڏني، سڀ ڪڙول هٿ ڪڙيون ٽٽي قدمن ۾ پيون. فرمايائين، جنهن ۾ هو رکي ان ۾ راضي. تڏهن حضرت باهو سين فرمايو نه، يار ميڏا ڏکان وچ راضي، مين سکان نون چلهي پاوان. چئي ٿو چلهي ۾ باهه ڏيان سکن کي، ڇو جو هن زندگي جو غرض و مقصد اهو آ ته رب کي راضي ڪيان. پنهل رب کي راضي ڪيان ته منهنجا عزيزؤ! توهان جيڪڏهن پڙهو ڪتاب پنهنجي سني بزرگن جا، پنهنجي علماء جي صحبت ۾ اچو، ان مدني ماحول ۾ اچو ته ڇو ٻچا بري ماحول ۾ وڃن. ته حضرت علي المرتضيٰ ان جي پٽن جو نالو ابوبڪر آ. اهو ئي ٻيو حضرت عباس جو ڀاء آهي، اهو به ڪربلا ۾ شهيد آ، ام بنين مان آهي، ان جو نالو عثمان آ. ڪو 72 جا نالا ته ڪڍي ته ڇا آهي 72 ۾؟ جي اهي نالا نه نڪرن ته سينو ئي. امام عالي مقام امام حسين جون پنج شاديون. سيدنا امام حسين جون پنج شاديون هون، رکي چار سگهي ٿو، هڪڙي گذاري وئي، چار هونديون. انهن چيچن جو نالو رباب، ام ليليٰ، هڪڙي جو نالو شهر. دنيا پوري جي ڪنهن شيعي کان پڇي ڪنهن ته شهر بانو ڪٿان جي؟ ڪير هي شهر بانو جي حقيقت ڇا آهي؟ جڏهن امير عمر ايران فتح ڪئي، غنيمت ۾ مال آيو ايران مان، نبي پاڪ اڄڪلهه بدقسمتي آهي ڪي محمد بن قاسم تي ڪتاب لکيا ويا آهن ته سنڌ جون ڇوڪريون کڻي اهو بغداد ۾ کپائين، هي ڪئين هي ڪئين. اهو ڪونهي ئي ته ان راجا ڏهر مسلمانن جون نياڻيون قيد ڪري رکيون. آهي ڪو هينئر عفيه صديقي لاء ڳالهائڻ لاء، جيڪا آمريڪا جي قيد ۾ 80 سال ڪاٽي چڪي آهي. مولوي خادم حسين رضوي مينار پاڪستان تي جلسو ڪيو، چي ان جي ڀيڻ فون ڪئي مون ڏي، دادي جي ڳالهه ڪجو، ان وٽ نبي پاڪ خواب ۾ آيا ها جيل ۾. اڙي وهابيو، نبي کي خبر آ ته عفيه صديقي آمريڪا جي جيل ۾ آهي. اها خود خاتون جيڪا معاذ الله طالبان جي چڪر ۾ ويچاري ٻڌجي وئي، ان جي ڀيڻ چيو سرڪار آيس. هن روئي چيو آقا منهنجو امتحان ڪڏهن پورو ٿيندو؟ ته چي نبي پاڪ به روئي ڏنو. فرمائي تنهنجو امتحان ناهي، منهنجي امت جو امتحان آهي. اڄ ڪاڏي پيا مسلمان وڃن؟ پنهنجي نبي جي عزت و ناموس تي به جيڪو آ سودو ڪرڻ کان تيار. الغرض ان محمد بن قاسم آيو، ان مسلمان عورتن کي ڇڏائي، پوء غنيمت ۾ منهنجا آقا فرمائيندا پنج شيون مون کي مليون آهن جيڪي اڳين نبين کي مليون. اڳيان جنگ ڪندا ڪافرن سان، جيڪو مال هٿ ايندو، الله چوندو اهو توهان کي کائڻو ناهي، اهو جبلن تي رکندا، ان کي باهه ساڙي ڏيندي. پر سرڪار کي رب فرمائي تو سان ڪهڙا ليکا، جيڪو هٿ اچي تنهنجي غنيمت آ تان کائو. ٻيو سائين فرمائن ٿا اڳين کي اهو حڪم هو عبادت ڪرڻ لاء پنهنجي مسجد ۾ عبادت گاهه ۾ موٽي اچو پر مون کي رب ساري مسجد زمين مسجد ڪري ڏني آ محبوب تنهنجي امتي جتي به هجي نماز قضا نه ڪري اتي ئي پڙهي اسان کي قبول آ. امير عمر جي دور ۾ ايران فتح ٿي، مال غنيمت آيو، ان ۾ ايران جي شهنشاهه جي ڌيء به آئي، جنهن جو نالو آهي شهر بانو. امير المومنين کي عرض ڪيو، يا امير المومنين، اچو مال غنيمت ورهايو. آيا مسجد نبوي ۾ سڀ ڪجهه سامان پيو، امير عمر ورهايو. ايران جي شهنشاهه جي ڌيء ڇا تاريخ دانن لکيو آهي، جنهن جي حسن جي اڳيان مديني جون عورتون به لڄي پيون ٿين، جنهن جي ڪپڙن تي تاريخ دان لکيو آهي اهي ڊائمنڊ، سون، هيرا، موتي لڳل ها. اڙي تون باغ فدڪ جي ڳالهه ٿو ڪرين، اهي لکن جا زيور پاتل شهر بانو کي، جنهن سان سوين فدڪ ٻيا خريد ڪري سگهجن، اها جيجا ويٺي آ ته سڀ چون پيا اها ڪنهن کي ڏيندو ته ڪنهن چيو پنهنجي پٽ کي ڏيندو. ڪي ائين به لکيو آ ته عمر جي پٽ گهري بابا اڄ تائين انگل نه ڪيو اٿم اڄ عرض ڪيان اچي چئو ٿي اها شهزادي مون کي پرڻايو. پاڻ فرمايائون اها ڪير آ؟ چي شهزادي آ. چي پٽ شهزادي شهزادن کي سونهندي توکي مون کي نه بابا ڪنهن کي؟ هي عمر جي عقلمندي و فراست تي دنيا حيران آ ته عمر جي عقلمندي ڏسو، مصطفيٰ برقعو مٽايو، سوا لک صحابي ڇڏيائين، جنهن ۾ هاري طبقو هو، مزدور طبقو هو ۽ جيڪي به هيا ماهر هيا، اڻ ڄاڻ اڻ پڙهيا هيا. عمر جي فراست و عقلمندي تان قربان. جيڪڏهن شهنشاهه جي ڌيء ڪنهن هاري کي پرڻائي ڇڏي ته شايد سڄي زندگي اندر ۾ ڪڙهي مري ها ته قسمت ڪٿئون ڪاٿي آندو، پر عمر چيس شهر بانو جي تون شهنشاهه جي ڌيء تي جنت جو نوجوانن جو سردار ٿئين. متان چئين تون عمر ظلم ڪيو آهي، نه، جي تون ايران جي شهنشاهه جي ڌيء هئين تي مصطفيٰ جا به گل ٿئي، جيڪو خوش نصيبي آ تنهنجي جو اهو توکي مڙس ڪري ٿو ڏيان. بي بي شهر بانو حضرت عمر پرڻائي ۽ اها به چئلينج اٿن ته گهوٽ بنائي هلي وٺي آيو، نڪاح عمر پرڻايو. ۽ تون ان تي تبرا ڪر ۽ رب جي جوڙ ڏسو. گهڻيون شاديون امام حسين جون ۽ نسل جيڪو بچو حسين جو زين العابدين بچو ان مان هلي پيو قيامت تائين پوء بي بي شهر بانو عمر جو ڏنل تحفو ڪو سيد زادو ڪو سيد ويٺو آ. اڄڪلهه سيد عمر تي ڪاوڙيا ٿا اٿن جيڪي معاذ الله بدبختي انهن جي. قيامت جي ڏينهن حسين توهان کي منهن نه لائيندو جيڪو عمر کي ڳالهائي. امير عمر مدائن مان غنيمت آيس. مان ٿو چوان هي بدبختي هي يزيد جي. بدبختي هي يزيدي ڪتن جي. ڀٽائي فرمائن ته قدر وارا ڪم ٿيا کٽا خريدار، هيري ۽ موتي جي ات سالڪ لهن سار، جي لوهه ڪٽين لوهار ته ڪي ڪهڙو قدر سون جو. اڍائي سال حضرت ابوبڪر جي خلافت رهي آ. نبي پاڪ کان پوء 10 سال حضرت عمر جي رهي آ، 12 سال عثمان غني جي رهي آ، گهڻا ٿيا ساڍا 24 سال. ان کان پوء انهن جو بابو آيو آ شهزادن جو حضرت علي المرتضيٰ. ڪو ماء جو لال مون کي ڏسي ان چوويهن سالن ۾ ان شهزادن کي ڪو ڪنڊي برابر تڪليف آئي هئي. امير عمر خطبو پيو ڏي منبر تي. امام حسين ننڍو آ، سرڪار برقعو مٽايو 7 8 سال ته پاڻ اچي چوندس ته الله اسان جي بابي جي منبر تي وڃ پنهنجي پيء جي منبر تي. امير عمر کڻي پاسي ۾ بيهاريس، شهزادا منهنجي بابي جو ته منبر ئي ڪونهي، واقعي تنهنجي بابي جو منبر آ. پاڻ امام حسين ٿا ٻڌائين اهو واقعو. فرمائين ٿا، مان ٻاهر وري پنهنجي راند کيڏڻ ۾ لڳي هيس، امير عمر تقرير ڪندو رهيو، تقرير ڪري مون کي ڪلهي تي کنيائين، فرمائين هي منبر ڇا آهي، مٿي جا جيڪي وار آهن نه، سي به عمر کي تنهنجي ناني جي صدقي مليل آهن. يا عربي ۾ هڪڙو محاورو هوندو آهي، جنهن جو وڏو شان هجي ان لاء مثال ڏيندا آهن اهو، چي هي جيڪو مٿي جا وار به آهن نه، ۽ اعليٰ حضرت چيو آهي انهن کي جيڪي چون ٿا ته نبي جو صدقو نه ته هو اعليٰ حضرت لکن ٿا ته لڳايو عمر تي فتويٰ هو ته چئي ٿو مٿي جا وار به حضور جو صدقو مليا آهن. منهنجي ڪريم آقا امام عالي مقام امام حسين رضي الله تعالٰي عنه امام حسن حضرت صديق اڪبر ٽيپهري جي نماز پڙهي ٻاهر نڪرن ٿا، سامهون امام حسن کيڏي پئي ٿو زمين تي، پاڻ جهڪي ان کي کڻي ڪلهي تي ٿا ڪن ۽ حسن جا مٽياڻا پير ابوبڪر جي سيني تي پيا لڳن ۽ ڇا پيو چئي، هي منهنجي مصطفيٰ جي مهانڊي آ. هي علي جي مهانڊي ناهي. خدا جو قسم آ پويان علي کلندو پيو اچي ابوبڪر ڪلهي تي کنيو پيو هلي. هڪڙي ڳالهه ياد رکو، چوندا آهن نه ته اهي جيڪي يزيد جي فيور ڪندا آهن اهي چوندا آهن سڀني بيعت ڪئي يزيد جي حسين نه ڪئي. ابا سڄو لاڙڪاڻو ڪنهن کي وونٽ ڪري هڪڙو ماڻهو نٿو ڪري فرق پوندو ڇا؟ يزيد کي ڪهڙي ڦڦڙي لڳل هئي ته حسين ضرور بيعت ڪري. سڀني ڪئي آ ته بس نه، حسين فقير آ ويٺو هجي پنهنجي جاء تي ڇڏي ڏيوس. نه نه، يزيد ڪتي کي سجهي پئي ته جيسين تائين علي جو اولاد ڪنهن کي تسليم نه ڪري اهو حق جو خليفو ٿي نٿو سگهي. ۽ ناحق ڏسي علي ۽ علي جو اولاد چپ رهي، اهو ٿي نه ٿو سگهي. ناحق ڏسي علي ۽ علي جو اولاد به چپ رهي ته ڪير ڳالهائيندو؟ ته معلوم ٿيو اڳيان حق تي ها جو چپ ها نه. جڏهن پليت يزيد آيو ته علي جو اولاد چپ نه رهيو. ته منهنجي آقا ۽ مولا جا امتيو! هي ڪربلا گواهي ٿي ڏئي ته اڳيان خليفا برحق ها، جي حق نه هجن ها ته حسين پرواهه نه ڪئي ته آرياڻين جو ڇا ٿيندو، ٻچن جو ڇا ٿيندو، ڇا ٿيندو؟ نه نه ڪا پرواهه نه ڪيائون ۽ امام عالي مقام مر ڪربلا ملهائي ڏيکاري ۽ ڏسي ته اڳيان خليفا حق ها تڏهن چپ هئاسين ته منهنجي پياري آقا جا خليفا حضرت صديق اڪبر. هاڻي هڪڙو مان عربي ۾ مديني مان ڪتاب وٺي آيس الحسين حفيد و شهيد اهو ڪتاب ۾ لکيو اٿئي صحابه وٽ حسن ۽ حسين جو مقام. پوء لکيو اٿئي ابو هريره سائين ڪيڏو وڏو عظيم صحابي آ، محدث آ، 50 60 سال ۾ آ، هوڏانهن حسين سهڻو رضي الله تعالٰي عنه نون ۽ ڏهن سالن جو آ. هڪڙو جنازو ابو هريره پڙهايو، وري ڪنڌ ورائي ڏٺئين ٻين جماعتن ۾ امام حسين به آ، جتيون لاهي پيون هن، نماز جنازه پڙهڻ ۾، جيڏي مهل امام جتي پيو پائي خدا جو قسم آ، ان لکيو آ ته ابو هريره پنهنجي پٽڪي سان پير پوسيو. 60 50 سال جو صحابي. امام حسين ڪو ائين ٿوري آ. اهي به ته وڏا اديب ها. فرمائي ابا هريره هي ڇا ٿو ڪرين؟ چي سهڻا جيڪو تنهنجو شان مصطفيٰ کان مون ٻڌو آ، جي دنيا ڄاڻي ته ڪلهن تي کنيو اٿئي. امام عالي مقام امام حسين امام حسن رضي الله تعالي عنهم 24 سال ان ٽن خليفن جي خلافت گذري آ، ڪنڊي برابر به تڪليف نه آئي، بلڪه شهزادا ها، بادشاهن وانگون انهن جا حڪم هلندا ها. حضرت امير عمر وٽ مدائن مان غنيمت آئي آ. امام حسن آيا، پاڻ فرمايو 5000 درهم ڏيوس. امام حسين آيا، چي 5000 درهم ڏيو. امير عمر جو پٽ ٿي بيٺو، فرمائي 2500 درهم ڏيوس. پٽ بيهي رهيو ته قبلا اهي ننڍڙا هوندا تڏهن به اسان جهاد ڪيا، جنگون لڙياسين، ڪم از ڪم انهن جيترو ته ڏيو. ڏسي فرمايو، عبدالله پنهنجي پٽ کي، هنن جو نانو محمد عربي آ، هنن جي ناني خديجة الڪبريٰ آهي، هن جون ماسيون رقيه ۽ ام ڪلثوم بنات رسول الله، هنن جو مامو ابراهيم بن محمد رسول الله، انهن جو چاچو جعفر طيار بن ابي طالب، انهن جي اما سيدة النساء، انهن جو بابو علي المرتضيٰ. فرمائي انهن سان ڪو ريسون نه ڪري، خدا جو قسم آ اتان جيڪي محفل ختم ٿي، هڪڙو شخص علي سان مليو، اڄ تنهنجي پٽن کي عمر هي ڏنو، پنهنجي پٽ کي 2500، پيء ۽ پٽ ۾ هي ڳالهيون پاڻ ۾ ٿيون، پاڻ فرمايائون خدا جو قسم آ مان علي ٻڌو مصطفيٰ کان عمر جنت جو ڏيئو آ. عمر جنت جو ڏيئو ۽ امير عمر امير المومنين عثمان غني رضي الله تعالي عنه اهي جيڪي آهن جي دور ۾ شهزادا لاڏلا پيارا ايتري تائين جو امام حسن سائين گهڻا طلاق ڏنا، طلاق ڏنا، شاديون ڪندو هو طلاق ڏئي ڇڏي. هڪ دفعو خود امام حسن جو بابو ٿي بيٺو، حسن کي ڏيو ڪچ نه ڏيو نياڻيون، طلاق ڏيڻ جي عادت ٿي وئي آهي. هڪڙو صحابي اٿي بيٺو، حسن گهري ئي اسان نه ڏيون، حسن گهري ئي اسان نه ڏيون، اهو اسان کان نه ٿيندو. حضرت علي فرمايو ته تون اسان سان گڏ. امام حسن وري جنهن کي طلاق ڏنو سيد نعيم الدين مراد آبادي ڏنو، ڇو ڏيندا ها؟ نبي پاڪ فرمايو حسن جي جسم سان جنهن جو جسم لڳي ان تان جهنم حرام آ. ڏيندا ها نياڻيون، جنت حرام ته ڪاڏي ويندي؟ جنت ۾. ته پوء ان جي ايمان تي خاتمي جي به گرنٽي ملي وئي. ته اهي وري نياڻيون سيد نعيم الدين مراد آبادي لکيو آهي ٻيو نڪاح نه ڪنديون هون، چونديون اسان قيامت جي ڏينهن فاطمه جون نونهون ٿي اٿنديون. يا ڇا هي محبت ئي نه سيد زادن سان، حسنين ڪريمين سان، امام عالي مقام رضي الله تعالي عنه، امام حسن سهڻا رضي الله تعالي عنه، اهي سڀ صابر ۽ شاڪر هيا، سڀ ڪجهه ڪري به سگهن پيا. انهي ابن عساڪر لکيو آهي امام حسن لاء 3 ڏينهن اهڙا آيا جو سندس جي گهر ۾ کائڻ پيئڻ لاء ڪجهه به نه هو، ٻانهي پنهنجا در لاهي واليون کڻي آئي ته قبلا مون کان توهان جي گهر جي حالت ڏسي نٿي ٿئي. پاڻ اکين ۾ پاڻي اچي ويو. امام حسن زمين تي پير هڻي چئي ٿي جلال ۾ هنئين. ٻانهي جو بيان آ، خدا جو قسم آ سڄي گهر جون شيون سونيون پيون نظر اچن. سونيون پيون نظر اچن. ۽ روئي ڇا فرمايو؟ ڪو محتاج سمجهي اسان جي مدد نه ڪري. ها، جي هو ان بک رکي راضي آ ته اسين راضي آهيون. مولانا حسن رضا خان ڇا لکيو آ ته مصيبتون ڇو آيون آهن گهر ڏي؟ اعليٰ حضرت جا برادر ٿا لکن. ڇا ٿا لکن پياري ڳالهه. فرمائن ٿا، آقا ڇا آهي؟ رحمت للعالمين. ڇا آهي نه؟ اي مديني ۾ مان ماضي ۾ سعودي ۾ اسان 14 سال رهيا. هر سال اسان جو والد اسان کي آخري ڏهو مديني وٺي هلندو رمضان. ان ٽائيم مان ننڍو هوس، هڪڙو بزرگ ويٺو هو. مان وري ان ٽيم حرم اهو نئون ٺهيل ڪونه هوندو هو. ٻاهر اهي جيڪي جاڳيون آهن ڇٽري واريون، اتي سج ايندو هو. پوء جمعي تي سڄو حرم پراڻو ڀرجي وڃي. پوء فراسيون پيون هونديون، سڀ ڪو کڻي اچي وڇائي پنج ڄڻا ويٺاسين. مان فراسي کڻي اچي وڇائي ويٺاسين. سومهڻي کان پوء دل چوندي ڪو عاشق رسول ملي ڪچهري ٿئي. هن بزرگ سان وڃي مان ويٺس، مون کي چي منجهند جو تان فراسي وڇائي. مان چيس ها. چي مان اوڏي مهل سرڪار کي عرض ڪيو ته اهو نوجوان مون ڏي اچي ڪچهري ڪري. پوء ڪچهري ڪندي هن مون کي چيو ته هي جيڪي مديني ۾ اچانڪ گرم هوا اچي ٿي وڃي، اچانڪ بهار واري اچي ٿي وڃي، ڪهڙي اچي ٿي وڃي؟ پوء هن بزرگ چيو ته هزارين قسم هوائن جا حد تي رڪيا پيا آهن، جنهن کي اجازت ملي ٿي اها اچي ٿي، اها اچي ٿي، حاضري ڏئي ٿي وڃي، حاضري ڏئي ٿي وڃي، حاضري ڏئي ٿي وڃي. مولانا حسن رضا لکيو آ ته هي او رحمت للعالمين، خوشيون به آيون سرڪار، ٻچا ڄايا، خوشيون به آيون، خوشيون به آيون، مصيبتون ڪاڏي وڃن؟ سرڪار مصيبتن کي به اجازت ڏني، اچو توهان به قدم بوسي ڪيو، اچو توهان کي به اجازت آ، اچو مصطفيٰ جي قدمن ۾ توهان به اچو، ڇو جو مصيبتون به اچن ته زيارتون ڪن، قدم بوسي ڪن، منهنجي آقا جي اختيار ۾ سڀ ڪجهه هو. بخاري شريف جي حديث آ، پاڻ فرمائن ٿا، مون کي رب فرمايو آ، هي ٻئي جبل مڪي جا سونا ڪري ڏيئي. توسان گڏ هجن. مون چيو، نه، مون کي هڪڙي ڏينهن کائڻ کان ڏي ته مان تنهنجو شڪر ڪيان، هڪڙي ڏينهن نه ڏي ته مان صبر ڪيان. هي سڀ انهن اختياري هو. اي قبول ڪيون ته مرحبا، آزمائشون اچن، آزمائشون اچن، قيامت جي ڏينهن جڏهن شهزادا اچن ته ڪو ائين نه چئي ته ناني انهن کي ڊگري ڏئي ڇڏي، ڪهڙو انهن ۾ ڪمال آ، ڊگريون به اهي ورتائون پر ميدان ملهائي ڏسيائون ته اسين ان جا لائق به آهيون. ان مقام درجن جا اسين لائق به آهيون. پوء اچي ايترا غم ڏک برداشت ڪري سگهندو؟ عقل حيران آ. استعينوا بالصبر والصلاه، 102 مقام هن قرآن ۾ جتي رب چئي ٿو صبر ڪيو، صبر ڪيو، صبر ڪيو. اهي روايتون ٿوري اسين مڃنداسين جيڪي صبر جي خلاف اهل بيت لاء گهڙيون هيون. ماتم ثابت ڪرڻ لاء معاذ الله ته زينب پٽيو، فلاڻي پٽيو، ڪوڙ آ. قربان امام عالي مقام تان جنرل ڪربلا اٺين تاريخ پاڻ مڪو ڇڏيو، ذوالحج جي نائين حج هئي. اڄ تائين دنيا تان ٻڌيو هوندو ته اٺين ڇڏي، ڇڏيئي ڇو؟ امام حسن کي زهر ڪنهن ڏنو؟ مشهور ته اهو آ گهر واري ڏني، پر اعليٰ حضرت جا خليفا سيد نعيم الدين مراد آبادي لکن ٿا نه. ڇو؟ فرمائن ٿا هڪڙي ڏينهن اها حديث به جي آ حسن جي جسم سان جي جو جسم لڳي ان تا جهنم آرام آ. زال مڙس نيٺ وقت گذاريو ته فرمائن ٿا جڏهن اسان وٽ ٻيون روايتون موجود آهن ته هڪڙو نابين هو جنهن زهر جو ڪوڪو لڪڙ ۾ هنيو هو، اهو ناٽڪ ڪري امام حسن جي پير تي چڙهي ويو، ان مان زهر ڦهلجي ويو ته ڇو اسان امام حسن جي ننگ تي حملو ڪيون؟ ۽ ٻيو نمبر هي آيت به بيٺي آ، انما يريد الله يذهب عنڪم الرجس اهل البيت، الله توهان اهل بيت مان پليتي ڪڍي ڇڏي آ، ڪا پليت عورت امام حسن جي گهر ۾ ايندي ڪي؟ ڇو جو اهل سنت سکي آ ادب ۽ محبت ته امام حسن جي ننگ جي بجاء فرمائين ٿا ٻي به روايت آ هڪڙي ڌوتي ايندي اها مٽ ۾ زهر وجهي ويندي اها به مڃي سگهون ٿا امام حسن کي گهر واري ڪي ڏنو اهو نٿا مڃون اسان. ان بزرگ سيد سوانح ڪربلا ۾ لکيو آهي ته پاڻ سيدي امام حسن امام حسين ان ڪري نڪتا اٺين تاريخ جو حج ۾ يزيد ڪتي جا ماڻهو آيل ها ته طواف ۽ صفا مروه جي ڀيڙ ۾ امام حسين تي شهيد ڪري ڇڏيو. پاڻ ان ڪري نڪتا تاڪه يزيد ڪتي جي نراڙ تي قيامت تائين منهنجي قتل جو داغ هجي ۽ دنيا ٿڪون ۽ لعنتون هڻيس. پاڻ اٺين تاريخ نڪتا. روايتون به آهن. خواجه غلام فريد چيو آهي نه ته ننڍي لاء نينهن اڙايو هڻ تا ٻڍڙي ٿي. ننڍي لاء جا نينهن لڳل ها. سرڪار ان کي زبان پياري، زبان بار بار چوسائيندا ها. ڇو؟ فرمايو حسين پاڻي جي دانهن نه ڪري. حسين پاڻي جي دانهن نه ڪري. قربان وڃان حسين تو تان. بهادري حسين تي دنگ آ. جڏهن ڪربلا ۾ پڳا. ڏهين جي رات آئي، ان ڪتن پاڻي بند ڪيو، سمجهيو ته جهڪي پوندا، پر انهن کي ڪهڙي خبر ته ان گهر جا پليل هن، جو اما عائشه صديقه کان طبقات ابن سعده لکيو آ ته هڪڙي شخص پڇيو، اما نبي پاڪ جي ڪا عجيب ڳالهه ٻڌاء ته جيجا فرمايو تنهنجو سوال ئي عجيب آ. ڪيئن چي منهنجي آقا جي ڪهڙي ڳالهه عجيب ناهي؟ جو چي توکان عجيب ٻڌاء، تنهنجو سوال ئي عجيب آ. پوء جيجا روئي چيو ته ٻڌ، مصطفيٰ تي اهڙو ٽيم گذرندو هو جو هڪڙي پيري کان ٻي پيري تائين باهه نه ٻرندي هئي. يعني ڪا شيء چاڙهڻ پچائڻ جي هوندي ئي نه هئي. باهه ڇا لئه ٻري؟ هڪڙي پيري کان ٻي پيري تائين. مسلمانو اڄ ڪربلا ته سڀ ٿا چئون حسينيت زنده باد يزيديت مرد مرده باد مان ٿو پڇان حسينيت ڇا آهي يزيديت آهي ڇا يزيديت زنده پي ٿو ڪري يا حسينيت اسان وٽ ديوان جو شراب جو ڀتو آ. دوست چيو مون چيومانس ظالم اڄ ڏهين جي رات ته بند ڪر، چي جيڪو اڄ کپندو پورو سال نه کپندو. ڏهين جي رات تو وٽ شراب هجي، رنجن جا آمد هجي، اها حسينيت آ يا يزيديت آ؟ ڏهين جي رات آئي، امام عالي مقام، امام عرش مقام، ام عائشه جن مهل ان سائل کي ڏسيو ته جيڪبار هڪ پيري کان ٻي پيري تائين باهه نه ٻرندي هئي ته ان روئي چيو اما پوء ڪيئن گذارو ٿيندو آل مصطفيٰ جو؟ چي الله رحم ڪري انصارن تي، اهي کير تحفي ۾ موڪليندا ها، ڪي شيون موڪليندا ها، جيڪو ٿيو ان تي گذارو ٿي ويندو هو. هي گهر ته شروع کان ان شيء تي هريل هو، انهن کي خبر ئي ڪونهي ڪتن يزيدين کي. منهنجا آقا بخاري ۾ حديث آ، هڪڙي ڏينهن نڪتا منجهند ڊاڪ جو، اڳتي وڃن ته ابوبڪر و عمر نڪتا بيٺا آهن. سائين فرمايو، هن گرمي جي وقت ۾ ڪنهن توهان کي گهر مان ڪڍيو آ؟ چيو، يا رسول الله! کائڻ ڪا ڪجهه ناهي، ٻه ٽي ڏينهن ٿيا آهن، بک لڳي آ. سائين فرمايو، مون کي به بک گهرئون ڪڍيو آ. ٽئي گڏجي حضرت معاذ صحابي وٽ ويا. اهو خوش ٿو ٿئي ته ههڙا جوان آيا. پهريان چي جيسين تائين ڇيلو پٺئي اهو تيار ٿئي. کجور جو هڪڙو ڦرهو پٽي آيو سائين پهريان هي کائو. جيڏي مهل گوشت تيار ٿي آيو. منهنجي مصطفيٰ کائڻ کان پهريان اهي ان ۾ هٿ ۾ کنيو، هڪڙي ماني تي رکيائون، غلام کي چيو هيڏي آ، ڇو چي ٽن ڏينهن کان منهنجي بتول به ڪجهه نه کاڌو آ. رشوتن تي گذارو ڪرڻ وارؤ چئو ٿا رشوت نه وٺون ته ڪيئن هلندو جهان، چوري نه ڪيون ته ڪيئن هلندو. حسينيت سڏائڻ سولو آ، حسيني ٿي ڏيکار، حسيني ٿي ڏيکار. اري جڏهن 22 ڏينهن کان پوء حسين جي ڀيڻ قافلو وٺي يزيد درٻار ڏي وڃي رهي آ شام ۾، ڪن ماڻهن همدردن کاڌ خوراڪ جون شيون موڪليون ته علي جي ڌيء اٿي چئي ٿي اي شام وارؤ! اسان تي صدقو حرام آ پنهنجون شيون کڻي وڃو. اي سيدا! هيترن ڏينهن جي بک، هيترن ڏينهن جي اڃ، هيترا ننڍڙا ٻچا، هيتريون آرياڻيون، پر نظر ۾ ڇا هو حسينيت کي، حسيني ٻچن کي نظر ۾ اهو هو، اهڙو گرهه نه کڄي جيڪو ان کي نه وڻي، اهڙو لقمو نه کائجي جنهن ۾ رب رسي وڃي. تڏهن اقبال چيو، اي طائر لاهوس جي اس رزق تي موت اچي جو تيري پرواز ۾ رڪاوٽ بني. حسينيت زنده باد! ڇا آهي حسينيت؟ حسينيت سراپا تهجد گذار، حسينيت ايترو جو سر ڪٽجي ڌڙ کان ڌار ٿئي پر حسين کان قرآن جدا نه ٿئي. حسينيت اها جو حسين جي جنگ ۾ هلندي هلندي تلوار رڪجي ٿي وڃي ته ڪو پڇڻ وارو پڇي ٿو، حسين! تنهنجي تلوار کي علي اڪبر همشڪل پيغمبر جو خيال نه روڪي سگهيو. حسين! تنهنجي تلوار کي ڇهن مهينن جو علي اصغر به نه روڪي سگهيو جو تو بيعت نه ڪئي جنگ لاء تيار ٿئي. حسين! تنهنجي تلوار کي آرياڻي جو خيال به نه روڪي سگهيو ڇو تلوار رڪجي وئي آ. فرمائين زندگي جون تقاضائون نه روڪي سگهيون بندگي جو وقت اچي ويو آ. نماز جو وقت اچي ويو آ. توکان ته دڪان بند نٿو ٿئي. جو اذان ٿي اچي ته هلي جماعت سان پڙهي. توکان ته دڪان بند نٿو ٿئي مون کان جو حسيني سڏايون پاڻ کي ۽ هٿ ۾ شراب هجي. حسين يزيد سان وڙهيو ڇو؟ اسان جي مفتين دعوت اسلامي وارن کان پڇيو سي ووٽ ڪس ڪو دينا چاهيي؟ ووٽ ڪنهن کي ڏجي؟ کلي چيو اهو وونٽ ته هيو جنهن تي سڄي ڪربلا قائم ٿي وئي. جنهن جو ڪلهه نالو هو ته منهنجي بيعت ڪر، اڄ نالو آ ته مون کي وونٽ ڪر. چيو وونٽ ته هو جنهن تي ڪربلا قائم ٿي وئي. حسين يزيد جي بيعت ڪرين ها، هٿ رکين ها کڻي. فرمائي، هي هٿ بتول جي سيني سان لڳل آهي. هي هٿ ناني مصطفيٰ کي چنبڙيو آ. پليت شرابي جي هٿ تي ڪي رکان. تڏهن خواجه غريب نواز چيو، سر داد نه داد، دست در دست يزيد. سر ڏئي ڇڏي پر هٿ نه ڏني يزيد جي هٿ تي. حسيني ته اهڙو ٿيڻ کپي نه. حسيني اهڙو ٿيڻ کپي، جيڪڏهن ڪو ديندار عالم بيهي، نه ذات ڏس، نه پات ڏس، نه سنگت ڏس، نه وڏيرو، نه پير، اسان کي تخت تي دين مصطفيٰ کپي، آقا جو دين کپي، جي دين مصطفيٰ اچي ويو نه هن ملڪ ۾، پوء ڪو ڌاڙيل گهري جهانگارن ۾ ڪنهن جي نياڻي عزت لٽڻ لاء کسيندو ڪونه. ماريندو ڪونه، ڇو جو اڄ دين مصطفيٰ هجي ها ته سيوهڻ جي جهاز ٽونڪ تي ٽنگيل هجي ها. منهنجي پياري آقا جا امتي او، يزيديت زنده باد، مرده باد، حسينيت زنده باد. حسينيت ڇا آهي؟ ڏهين جي رات آئي آ، جنگ ٽري نه ٿي، امام عالي مقام ٿيا. فرمايو عامر بن سعد جي ها حسين. مئي مان توهان کان پاڻي نٿو گهران، ماني نٿو گهران. اڄ ڏينهن رات ڇا جي آ؟ جي ڏهين محرم الحرام، ڏهين جي رات آ. جي اسلام ڏينهن جي حيثيت ڇا آهي؟ وڏي عاشوري جي آ، روزا رکبا آهن، عبادت جي رات آ. فرمائين اڄ اسان کي مهلت ڏيو هڪڙي رات، پنهنجي رب کي سجدا ڪيون، صبح جو ڏسنداسين جنهن مان سج لٿو. هاء هاء، واهه حسين تنهنجي بهادري. سج لٿو. حيات الخفي وارو بزرگ لکي ٿو ته جيڪو آ فرمائين سڀني کي حسين کي ڇڏي هليا وڃو. مان حسين بيعت نه ڪندس، مان نٿو چاهيان منهنجي ڪري توهان قتل ٿيو. واه حسين، اسان تي وقت اچي دل چوندي آ ته ڪي برادري وارن کي ڪال ٿي وڃي اچي وڃن، اڃا مدد لاء اچي وڃن، پر امام عالي مقام سڀني کي چيو مون کي ڇڏي هليا وڃو. زينب تون پنهنجا ڀائر وٺي هلي پٽ وٺي هلي وڃ. علي عابد تون پنهنجي اما زين شهر بانو وٺي سڀ هليا وڃو. مون حسين کي هتي ڏسندا توهان جو پيڇو به ڪونه ڪندا. رات پنهنجا پردا ڍڪيا آهن، رات ۾ نڪري وڃو. سڀني چيو حسين الله اسان کي توکان پوء زنده نه رکي زمين تي، اسان ڪونه وينداسين. جيڏي مهل سڀ ٿي ويو، حضرت ابراهيم جيڏي مهل پٽ کي ڪوهڻ واري جاء تي کڻي آيو نه، پوء پڇيائينس، يا بني اني ارا في المنام، اي پٽ مان ننڊ ۾ ڏٺو آهي توکي ڪوهان ٿو، ڇا خيال آهي؟ ته پٽ چيو، يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين، جيڪو وڻئي سو ڪري گذر. امام حسين به ساٿين کان امتحان پيو وٺي، ڇو جو اڳتي حيات الخفي واري لکيو آ ته جيڏي مهل سڀني جواب ڏنو ته سڀني کي فرمايو آسمان ڏي ڏسو. سڀني آسمان ڏي ڏٺو. امام حسين سڀني ساٿين کي جنت ۾ پنهنجو پنهنجو گهر ڏسيو. امتحان ٿي ويو، ڪو به ڇڏڻ کان تيار ناهي، ڇڏي ته هليو وڃي. حسين جي قدمن تان ڪسڻو مرڻو آ، پڪو عزم پختو ٿي ويو ته بزرگ لکي ٿو پاڻ فرمائي آسمان ڏي ڏسو، سڀني آسمانن ڏي ڏٺو، فرمائي اي زينب تنهنجو ئي تنهنجي ٻچن جو گهر، اي عباس علمبردار جو گهر، اي قاسم جو، اي عمر جو، اي عثمان جو، ساري ساٿين کي ڏسيائين. چي اڄ زندگي جي آخري رات ٿو الله جي عبادت ۾ لڳي وڃو. ڏهين جي رات آ، هيڏا حسينيت آ، هوڏا يزيديت آ، هوڏي ڇا پي ٿو هلي؟ رنڊين جا راڳ يزيدن وٽ، شراب جا جام، ۽ حسين وٽ ڇا پي هليو؟ ڪو سجدي ۾ پئي رنو ته ڪو رڪوع ۾. ته ڪو قرآن جي تلاوت ۾ پئي رنو، رنو موت کان ڪونه ٿئي، بلڪه انهن کي محبت هوندي آهي. ڇا حضرت معاذ بن جبل جيڏي مهل انتقال پيو ڪري، صحابي رسول روئي چئي ٿو، رب منهنجا تون ڄاڻين ٿو مان زندگي لاء ڪونه ٿو روئان، روئان ٿو ته اڄ جون جولاء جا روزا بند ٿي ويندا. روئان ٿو ته جنوري جي اٿي تهجد پڙهنداسين ان جو بند ٿي ويندو. انهن کي روئيندا به عبادتن لاء آ. علي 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 اري علي کان پڇو ڇا پسند اٿئي چي سياري جي تهجد اونهاري ۾. ۽ حسيني کي ڇا پسند آ؟ هڪڙي چيو توهان نائين ڏهين وڃو ٿا، اسان جي نوجوانن کي ائين ڪندا آهيون، نائين ڏهين قبرستان وڃو ٿا، ويندا آهيو قبرون ٺاهيندا آهيو؟ چي ڀائي اهو ته ان ڏينهن يزيدن ٺاهيون هيون، امامن جا جنازا پيا ها، اهو يزيدي طريقو آهي. مون چيومانس ڀلا نائين ڏهين پاڻي ڪنهن پئي پيتو؟ امامن وٽ ته ڪونه. ۽ ديڳون ڪيڏهون پئي لٿيون؟ 22,000 فوجي ائين ته ڪونه ويٺا هوندا. پوء مون چيو ادڙا اهو به نه ڪر. سمجهه ڳالهه کي. هڪڙو وري آيو سائين مان سني آهيان کير نه پيئندو آهيان. ڇو؟ چيسين اهي چار پنج ڀاء مري پون مان اما کي چوندس وٽا کير جا ڀري ڏي پيا. اڙي ڪو حديث ناهي قرآن ناهي. مون چيو ڀلا چار پنج ڀاء مري پونئي 5 ڪلو کير وٺي روح افزا جي بوتل وٺي ويرائيندي ته چئو ادا مري ويا. چي ائين به ڪونه ڪندس. مون چيو اهو اعتراض ڪهڙو؟ جي سنگت ۾ هوندا نوجوان، اسان ڏي ته وري هڪڙي ٻي مصيبت کڙي ٿي آ. علم لڳو پيو آ بزرگن جو مريد. ابا هي ڇو؟ چي منهنجي گهر واري هلي آئي. پير مٺا سائين رحمت الله عليه هڪڙو جملو ٻڌائيندو هو، چي جي ڪونه چيس سائين گهر واري نماز ڪانه ٿي پڙهي، چي اڙي مڙس تون يا گهر واري؟ عالم لڳو. اهو معمولي ڳالهه نه آهي. هڪڙو توهان ڏسو ته اهو هڪڙو هو تعداد تان مٿي شمار ڪرائين ته ڪيترن گهرن تي ڇا آهي. علم جي معنيٰ ڇا آهي؟ نشاني. درود تاج ۾ پڙهندا آهيو نه دا صاحب تاج والبراق والعلم، عين سان علم معنيٰ نشاني. هاڻي تنهنجي گهر تي نه اهو جهنڊو لڳل هجي ته آيو ويو ڇا چوندو؟ صحابه کي گاريون ڏيندڙ آهي يا ٻيو گاريون؟ ڪيئن ٿي غيرت برداشت ڪري؟ ۽ ٻيو ٺڳي وري اسان وٽ هڪڙي ٻي آ ته کيرڻي جون پياليون هتي آيل ڪانهي، پياليون کڻي وڃو ڇا اچي مراد پوري ٿيندي. اڄ ديڳ لاٿي ٿي کبت جي نه ڪانهي آهي نه. هاڻي نه مان سڀني کي چيو آ پليٽ کڻي وڃو مراد پوري ٿيندو، جي جي پوري ٿي اڳئين سال ديڳ کڻي چي گهڻيون اينديون سمجهو ٿا. ها ڀلا جي ڪو اچي سي منهنجو ڪم ڪونه ٿيو ان کي ڇا چوڻو آ؟ تنهنجي نيت ئي خراب هئي، ٻيو ڇا ڪندو؟ ظلم. پنهنجي ٻچن ننگن تي نظر رکو، ڇو ٿا وڃن غيرن ڏي؟ پيء کي گاريون ڏي ته ان سان نه ملو، ادي کي گهٽ وڌ ڳالهائي ان سان نه ملو، يارن سان ياري. مان آخري واقعو عرض ڪري پوء دعا گهران. ڊڄ خدا کان. علامه يوسف نبهاني ڪتاب لکيو آ، عربيء ۾ اردو ۾ به ٿيو آ، ته اهو جيڪو آ سو ڪتاب لکيو اٿئي حجت الله علی العالمين في معجزات سيد المرسلين، 25,000 بزرگ معجزا حضور جا گڏ ڪيا آهن. اردو ۾ به ٿيو آ. ان بزرگ لکيو آ ته مڪي جي حرم ۾ مان پڙهايان پيو، هڪڙي ماڻهوء اچي مون کي چيو هڪڙو ماڻهو آيو آ جنهن لاء مشهور آ ته 25 سال کان ان پاڻي نه پيتو آ. گهڻي ٽيم کان؟ 25 سال. چي مان چيومانس ابا 25 ڪلاڪ ئي نه پيئي ته الائي جيئرو رهي الائي مري. چيسين آيو آ هلو ملوس. ويا. بزرگ چئي ٿو مان به هيس، ڪتاب ۾ لکيل. چيومانس سائين اسان ٻڌا ته 25 سال ٿيا آهن پاڻي نه پيتو اٿئي. چي ها سائين صحيح. پوء ڇا سبب آ؟ چي يار پهريان منهنجو مذهب هو ابوبڪر عمر عثمان کي گاريون ڏيڻ وارو. پوء محشر جو ميدان ٿو ڏسان هڪڙي ڏينهن ننڊ ۾ اڃ اڃ اڃ. مون چيو ڪٿي پاڻي ملندو؟ چيو اڳيان وڃ همراهه هڪڙو ڏئي پيو ٿو. پويس پڇيم هي ڪير آ؟ چيو ابوبڪر آ. مون چيو ان کان ناهي پيئڻو. وري پڇيم ٻيو ڪو آهي؟ چيو ها اڳيون اڃا اٿئي. پڇيم ڪير آ؟ چيو عمر آ. مان چيو ان کان به ناهي پيئڻو. آهي ڪو ٻيو؟ چيو اڃا اٿئي. پڇيم ڪير آ؟ چيو عثمان غني آ. عثمان غني ايڏو حسين هو جو هن امت جو تفسير لکيو آ يوسف سڏينداس. مان چيو يار ان کان به ناهي. اڃا ڪو آهي؟ چيو ها اڃا هڪڙو اٿئي. اڳتي پڇيم هي ڪير آ؟ چيو مولاء ڪائنات امام علي المرتضيٰ. پاڻ مون چيو ها ان کان پيئندس. ويس ته ان مون کان پڇيو اي ٽي جو پيارن پيا تون اڃو ڪي آيو آهين؟ چيو سائين مان انهن کي مڃيندو ئي ناهيان، انهن کان پيتم نه ان ڪري. سائين فرمايو جيڪو انهن کي نه مڃي ان کي وري علي کي پيارڻو اٿي پوء ڦتڪان پيو. مون چيو ڪو اڃا آهي؟ ته سامهون نبين جو سردار بيٺو. ان سائين فرمايو هيترا جوان پاڻي پيارڻ تي ڇڏيا اٿم، تون اڃو ڪيئن آيو هين؟ چي ٽن کي ته مان مڃيا ڪون، پيتم ڪون، چوٿين پياريو نه. سائين فرمايو ته پوء اسان وٽ به ڪونهي. پوء مون ڏاڍو ليلهايو، پڇيم يا رسول الله ڪو حيلو، ڪو وسيلو، ڪو مون کي پاڻي ملي؟ سائين فرمايس ها ته اسان جي يارن جي دشمني ختم ڪر ته پاڻي ملي. غور ڪيو جڏهن نه نبي سائين پهچي نبي سائين مون کي پياريو، مان اهو جو پيتو آب ڪوثر اڄ تائين مون کي 25 سال ٿيا آهن اڃ نٿي لڳي. ادڙا غور ڪيو، نبي سائين فرمايو مان الله جو نبي آهيان. ان ٽيم نبي جي خاندان مان ڪير هو نبي سان؟ حضرت علي ڏهن سالن جو اهو ٻاراڻي ۾ هليو ويو. اهو نه ڪاڏي نڪري نه پاڻ ئي نبي وٺي وڃيس ڪاڏي. ڏکيو ٽيم هو. ٻيو حضرت ابو طالب نبي جو علي جو والد اهو به ان کي روڪي. هاڻي ته وري فلمون شروع ٿيون آهن. ڪتاب پڙهڻ ويا هاڻي فلمون. هي هاڻي تصويرون. هڪڙي مون کي جو هتي ڪن آهي الائي ناهي خدا ڄاڻي، پر هوندو ڪارو وڌ ڪمري سان رنگ نه مٽي عادت مٽي. هڪڙو مان پيو وٺان دوا اسٽور تان، خدا جي گهر ۾ ڳالهه ٿو ڪيان. هڪڙي مون کي جو علي سائين جي تصوير ملي آ لڳايان، مان جو دماغ ڦري اخبار پئي اسان جو. مون چيو هي تنهنجي ڏاڏي جو مڙس آ. ڇو جو عربي ۾ آهي تڪلم الناس علي قدر عقولهم، ماڻهن سان ڳالهايو انهن جي عقل مطابق. هو فوٽو هو اخبار ۾، مان چيو تنهنجي ڏاڏي جو مڙس آ. چي گاريون ٿو ڏي. مون چيو هي ٿو چئي ته بتول جو مڙس آ. تصوير ٺاهي هٿ جي، علي معنيٰ ڇا؟ علي معنيٰ حسنين جو بابو نه، خدا جي گهر ۾ ويٺو آهان. هڪڙو سلجهيل ڇوڪرو مون وٽ ايندو هو، مسجد ۾ ڪافي فرق آيس، جنهن مان مون ڳالهه ڪئي مانس، آڱريون ڪنن ۾ جي چي مون سان بس ڪر، هي ته وڏي توهين پئي ٿا ڪيون، هٿ جي تصوير ٺاهي هي علي آ، علي معنيٰ بتول جو مڙس نه. گار ناهي، ڊينمارڪ ۾ بت ٺهيا، خاڪا ٺهيا. هتي امامن جا ٺهن. فلمون ڏسندي شرم نه ٿو اچي. هڪڙي کي بلال حبشي ڪري ٺهن. ڪٿي بلال ڪٿي هي اداڪار. ڪربلا تي ٺهيلن. اڙي هڪڙي ڳائڻي کي اداڪار کي زينب چئو. توهين ناهي ته ٻيو ڇا آهي؟ خدارا پنهنجي اک کوليو، پنهنجي مسلڪ ابي ڏاڏي جي دين تي مضبوطي سان رهو، هن مدني ماحول سان وابسته ٿيو، خدا جي ٻانهن جي ڪڙي ۾ اچو، دوستي ۾ اچو، نيڪ ٿيو، ٻچن کي حافظ عالم بنايو. 18 ڪروڙ عوام به ٻچا ڄڻيا هوندا، سڀني کي نوڪريون ملنديون ڇا؟ حافظ و عالم نه ٿا ڪيون، عالم ٿي وڃي، حافظ ٿي وڃي. عيسيٰ عليه السلام نه ڪيو هڪڙي قبر کان ته عذاب پئي ڏٺائين، وري ڪي ٽيم کان پوء موٽيو ته عذاب ختم هو. پڇي منهنجا رب هن هينئر ڪهڙي نيڪي ڪئي جو عذاب هليو ويس؟ رب چيو هي جنهن مهل مري آيو ان جي گهر واري کي پيٽ ۾ ٻچڙو هو، اڄ هو مسجد ۾ پيو ٿو پڙهي بسم الله الرحمٰن الرحيم، بسم الله الرحمٰن الرحيم، ان ننڍڙي زبان سان، توتلي زبان سان مون کي رحمان الرحيم پيو ٿو پڙهي، ان جي پيء کي مان عذاب ڪيان مون کي حيا ٿو اچي. ۽ ٻيو وري هڪڙو جاهلانه سوال ماڻهو اسان جا به ڪندا آهن، چي سائين چون ٿا ته. امام حسين جي قاتلن ۾ 1800 عالم ۽ حافظ آ. ابا هينئر نه پي پي جا لک ماڻهو هجن، ان ۾ ڊاڪٽر انجنيئر هوندا نه. اڳي تعليم ڪهڙي هئي سڀني مسلمانن جي؟ يا حافظ يا عالم. پوء ڪيڏا به هيو پر پڙهيل ته اهو ئي ڪجهه هو نه. ته اهو ذهن ڏنو ٿو وڃي ادا اهي حافظ امام جا قاتل اهي هي قاتل. اڙي حسين خود حافظ قرآن هو. ته منهنجي امير اهل سنت فرمايو، عبادت هو تو ايسي، تلاوت هو تو ايسي، سر شبير نيزي پي ڀي قرآن سناتا هي. ته ٻچن کي حافظ عالم نه بنايو، عالم ڇا ڪنداسين؟ عالم ته هي هيا، امام حسين ڏاها، امام حسين جي قاتلن ۾ هيا. اڳي تعليم ئي آهي يا ٻچو عالم ٿيندو يا حافظ. جيئن اڄ يا ڊاڪٽر ٿيندو يا انجنيئر ٿيندو، داروغو ٿيندو، ائين ئي ٿيندو. ته جيئن اڄ تعليم عام آهي ته خدارا پنهنجي ٻچن جي حفاظت ڪيو. اڄوڪي دور ۾ ته ائين ٿو لڳي ته ايمان جو بچڻ ڪنهن بزرگ جي دامن ڪرم سان ئي وابستي هجي. يا ٻچن کي عالم بنايو، حافظ بنايو، بک ڪونه موئو آ، ڪير مردو؟ صحابه ڪرام فرمائيندا اسان هڪڙو دفعو ڀلجي وياسين. هڪڙو شخص هو بت جي اڳيون پئي رنو. اسان ان تي تبليغ ڪئي. تبليغ ڪئي سين ته ان ايمان آندو. ايمان آندو ته اسان ان کي سامان ڏنوسين کائڻ پيئڻ جو. تو سامان ڏسي چي هي ڇا آهي؟ اسان چيس ته هي جيڪو آ نئين مسلمان جي مدد ڪندا آهيون. روئي چي کڻي وڃ. ڇو؟ چي اڄ تائين مان رب کي مڃندو ڪونه هوس پر ڪڏهن هن مون کي بکيو نه رکيو. اڄ تائين ته مان مڃيندو ئي ڪونه هوسانس. ان مون کي ڪڏهن بکيو رکيو ئي ناهي. اڄ ته ان کي سجدا ڪرڻ وارو ٿي ويو آهيان. اڄ ته ان جي اڳيان ليلائڻ وارو ٿي ويو آهيان. مون کي ڪيئن ڇڏيندو؟ توهان پنهنجو سامان کڻي وڃو. چي رات دير تائين روئيندو رهيو. اسان چيس يار سمهه. چي الله سمهندو آهي. اسان چيو نه. چي پوء هو جاڳي پيو مان سمهي پوان حيا ٿو اچي. روئيندي روئيندي هو سڄي رات به گذاري ته يقين پنهنجي رب تي پيدا ڪيو تو ڪونه ڇڏيندو. هٿ پير هڻڻ تنهنجو ڪم آ، رزق حلال ۾ برڪت ڏيڻ ان ڪريم جو ڪم آ. باقي هتون کڻي ڇا هلنداسين؟ يزيد ڪتي ڪيڏو ڪيس ڪيو، 2 سال حڪومت نه هلي سگهيس. ۽ اسان رڳو ڪربلا جي شهادت تائين قصا ٻڌايا. يزيد ڪربلا کان پوء جيڪو ظلم ڪيو آهي نه، سنين جنهن جو به مون ڪتاب پڙهيو آهي، هو چوندا آهن لکڻ تي ته دل نٿي چئي، پر لکي ٿا وڃون تاڪه اچڻ وارو ڪو يزيدي ڪتو يزيد جي فيور ڪري ته منهن تي هڻجيوس. جڏهن امام زين العابدين واپس ويا ته مديني مڪي جا مسلمان ڪير ها؟ صحابه، صحابن جو اولاد سڀ اس يزيد جي بغاوت ڪيون. يزيد ڪتي لشڪر موڪليو، جنھن کي چئي ائين موڪليائين، 3 ڏينهن مدينو مان توهان کي جائز ڪري ڏنو، وڃي مديني کي لٽيو، ماڻهو ماريو، جيڪو ڪيو. ابن مسيب صاحب تابعي آ، چئي ٿو 3 ڏينهن رسول الله جي حرم ۾ گهوڙا ٻڌل ها، مسجد ۾ اندر صحابه 10,000 شهيد ٿيا، اڄ تائين به جنت البقيع ۾ توهان پڇندؤ ته جنگ حره ۾ شهيد ٿيڻ وارا 10,000 جنت البقيع ۾ اهي شهيد ٿيا ڪير؟ اصحابي اصحابن جا ٻچا ڪنهن جي لاء شهيد ٿيا؟ يزيد جي خلاف امام حسين جي فيور ۾ آواز اٿاريو ۽ اڄ تون وري انهن تي تبرا ڪرين. ابن مسيب چون ٿا، ظالم مديني کي ويران ڪري ڇڏيو، گهوڙا ٻڌل ها 3 ڏينهن ۽ مصطفيٰ جي قبر مان اذان ايندي هئي. حضرت ابن مسيب ٿا فرمائن ته خبر نه پوندي پريشاني ۾ نماز جي ٽيم جي، مون کي به چوندا هن کي قتل ڪيو، مون پاڻ کي چريو ڪيو. مان حرم ڇڏي نه پيو سگهان نبي سائين کي جي در کي ته هو چون ڪي چون جن کي شهيد ڪيو ڪي چون چريو آ ڇڏيوس. چئي ٿو هر نماز تي منهنجي مصطفيٰ جي مزار مان اذان ايندي هئي ۽ ابو بڪر عمر اصحابي سڀ اهي جيڪو آ نماز پڙهندا ها تڪبيرون لڳنديون هون ٽي ڏينهن اهو ڪيائين ان کان پوء مڪي تي حملو ڪرايائين. مڪي پاڪ تي حضرت اتي ڪير شهيد ٿيو؟ ڪربلا ۾ نبي پاڪ جو ڏوهٽو ۽ مڪي ۾ حضرت ابوبڪر جو ڏوهٽو عبدالله بن زبير، بي بي اسماء بنت ابي بڪر جيڪا زبير جي گهر واري هئي، ان عبدالله بن زبير حرم ۾ امن ورتو. ڇو جو قرآن چئي ٿو هتي جيڪو اچي اهو امن ۾ آ. ان ظالم يزيدي ڪتن تحفن ۾ پراڻي زماني ۾ ڪاٺ جي منجنيق چوندا آهن ان تي پٿر رکي ٻيا هيڏو لت هڻندا ته پٿر ويندو هو منزل تي اهي ڪعبي سان پٿر پٿر سان ٽڪريو خانه ڪعبه کي باهه لڳي وئي. غلاف سڙي ويو، ڇت سڙي وئي. حضرت اسماعيل لاء جيڪو دنبو آيو هو، ان جا سڱ هتي ٽنگيل ها، اهي سڙي ويا. عبدالله بن زبير کي شهيد ڪري يزيدي ڪتن ٽي ڏينهن جيڪو آ سو جنازو ٽنگي ڇڏيو. ۽ حضرت اسماء بنت ابي بڪر لنگهندي نماز لاء پٽ جي جنازي کي ڏسي پٽندي روئيندي ڪانه هئي. اڙي هو ته نبي جا ٻچا ها، هي ابوبڪر جي نياڻي آ. بيهي صرف ايترو چوندي هئي ته جيڪو آ هن سوار کي اڃا سواري نه ملي آ وڃڻ جي. ان يزيد ظالم. هاڻي يزيد جي فيور جا کوڙ ماڻهو هوندا هتي لاڙڪاڻي ۾. دادو ۾ هر جاء تي پر ڇا آهي شروعات آ ماڻهو ٿڪون ٿا هڻن ڪي اظهار ڪن ٿا ڪي نه ٿا ڪن ائين ئي شروع ۾ صحابه سان ٿيو ڳالهائن پيا ته ماڻهو ان کان لڪائن پيا اڄ دلير ٿي ويا ته پنهنجي ٻچن کي بچايو ان بدبختن کان امام عالي مقام امام حسين رضي الله تعالي عنه جي ذات تان قربان وڃان پاڻ بي پناهه بهادر ها، بي پناهه دلير ها، بي بي زينب سائين اهي لاوارث نه هيا. علامه اوڪاڙوي لکيو آهي شام ڪربلا ۾ ته جڏهن سڀ شهيد ٿي ويا، سڀ شهيد ٿي ويا ته بي بي زينب جي مٿان سج لٿو ته پهرو پئي ڏئي. ڪيڏي مهل ڏٺئي ته هڪڙو شخص اچي پئي ٿو، اچي پئي ٿو نقاب پوش آ، پاڻ هڪل ڪيس هتي بيهي رهه هيڏي نبي جون نياڻيون آهن. پر هو رڪجي نه ٿو، اچي ٿو، اچي ٿو. جو هو قريب آيو، زينب سائڻ فرمايس، بيهه هتي، بيهه هتي. جنهن مهل ڪپڙو کنئي ته حضرت علي المرتضيٰ. سڀ ڏٺو پئي، سڀ موجود ها، موجود ها. ۽ هو بدبخت چوندا، موجود ها ته مدد ڇو نه پيا ڪن؟ موجود ها ته مدد ڇو نه پيا ڪن؟ ته ڀئي امتحان ۾ مدد ڪبي آ ڇا؟ ها امتحان ۾ ته ڇڏبو آ نه ته امتحان ملهائي ملهائي ڏيکاريو منهنجي حسين سهڻي سرڪار امام حسين جو خون کنيو بوتل ۾ جيڪو حضرت ام سلمه ڏٺو خواب ۾ چي ڪربلا جي شهيدن جو رت آ. هاڻي ان تي اعتراض ڪهڙو آ ته هيترڙي شيشي ۾ 72 شهيدن جو رت ڪيئن آيو؟ ته جواب عاشقن جو آ، اهو ابو هريره کان پڇ ته کير جو پيالو 80 صحابن ڪي پيتو؟ ها؟ اعليٰ حضرت فرمائن ٿا، ها جناب ابو هريره وہ دودھ کا پيالا 80 صحابه کا جس سے منہ پھر گیا 80 صحابه پيتو. سائين فرمايو پي حضرت ابو هريره فرمائن ٿا مون کي بکي ڏاڍي زمين تي ستو پيو هوس. سائين فرمايو اٿي وٿي پيالو آيو. سائين فرمايو پيالو وٺ. ۽ مون کي ڊپ هو ته چوندو اٿي ماڻهن سڀني کي تون پيار هي ته مان پي وڃان. چي ٿيو به ائين. سائين فرمايو سڀني کي پيار. مان چيو هي ته مان ئي پي وڃان ايڏي بک آ. 80 پي آيا جو مان ڏسان پيالي کي. سائين هاڻ تان پيو. سائين چيو تون پي. پيارڻ وارو آخر ۾ پيندو. تڏهن اعليٰ حضرت جي فرزند فرمايو نه پيتي هين تيري در کا کاتي هين تيري. پاني هي تيرا پاني، دانا هي تيرا دانا. جڏهن اعليٰ حضرت جو فرزند ويو سونهري ڄارين جي اڳيان ائين هٿ ٻڌي جو سلام پيو پڙهي، هن کي پيٽ ۾ سور پئجي ويو، هٿ کول، هي نه ڪر. پاڻ فرمايو، سنگي دري جانا پي ڪرتا هون جبي سائي، سجدا نه سمجھ نجدي، ديتا هون سر ڪا نذرانه. حضرت ابو هريره سائين فرمايو، پيارڻ وارو آخر ۾ پيندو آ، پي. جڏهن پيتم پيتم، سائين فرمايو، وري پي، وري پي. مان چيس هاڻي مان نه پي سگهندس. اندازو لڳايو اڄ اسان اوڀر کان ڪيڏو ٿا ڊڄون، جراثيم، هي هو فلاڻو. 80 صحابه پيالي کي پيتو، ڪٿي منهن نه لڳو، ڪائنات جو سردار کڻي پاڻ ٿو پيئي. الله تعالي اسان کي وڏاين کان، تڪبر کان، سڀ کان بچائي. ۽ امام حسين جو صبر ڪمال جو. صبر جي تعريف بزرگن ڇا لکي آ؟ هڪڙو لکن ٿا صبر تي ته ڀئي صبر هي آ ته عضوا شريعت جي خلاف نه کڄن. مثلا من ضرب الخدود وشق الجيوب، جيڪو پاڻ کي چنبا هڻي، ڪپڙا ڦاڙي، اهو اسان مان ناهي. معنيٰ عضوا شريعت جي خلاف نه کڄن. پر ڪمال جو صبر بزرگن هي لکيو آ ته جيڪڏهن پٽ 18 سالن 19 جو مري پيو اٿس ۽ نماز ٻيپهري پڙهڻي آ، جي اشراق پڙهندڙ آ ته اشراق قضا نه ٿيس، معنيٰ پنهنجا معمول قضا نه ٿيندس. چاشت پڙهندڙ آ، جنازو پيو آ ته چاشت پڙهي. قرآن جو سيپارو روز پڙهندڙ آ ته قرآن جو سيپارو مس نه ٿيس. هاڻي انهه صبر جي تعريف سان امام عالي مقام کي توريو، 72 جنازا پيا آهن پر خدا جو سجدو قضا نه ٿو ٿئي، قرآن جي تلاوت قضا نه ٿي ٿئي. ته اسان کي گهرجي امام عالي مقام جا مريدو چهري تي ڏاڙهي رکو. امام حسين جي چهري تي ڇا هئي؟ ڏاڙهي. ڏاڙهي ته رت رتياس، ڏند ته موتين ٻڌيا. واهه واهه ڀيٽائي. ڏاڙهي کي رت ڇا جو لڳايو هئي؟ جڏهن علي اصغر جو تير ڇڪيائين نه ته بزرگ لکندا آهن ته هٿ ۾ کنيائين رت جيڪو نڪتو، زمين چيو مون تي نه اڇلائجان، آسمان چيو مون ڏي نه اڇلائجان، ته پاڻ پنهنجي ڏاڙهي مبارڪ تي هڻي ڇڏيو. ته ڀيٽائي چئي ٿو ته جيڪو آ ڏاڙهي ته رت رتياس، ڏند موتين ٻڌيا. الله نور السماوات والارض، الله جو نور زمين و آسمان ۾ آ. چئي ٿو ڏسو حسين جو سر انور، ڪربلا جي ڏهين جي رات آ، ڀٽائي به گڏ آ. امام حسين جي به وڃڻ لڳو، بي بي شهربانو چيس سهڻا هڪڙو مون خواب ڏٺو آ رات جو. ڪهڙو؟ چي هڪڙي خاتون آئي آ باپرده، مون کي چئي ٿي شهر بانو مون کي ٻهارو ڏيندين؟ مان روئي چي ها مون وٽ ٻهارو ڪٿي پرديس ۾؟ چي چڱو مان پنهنجي جهولي سان صاف ٿي ڪيان. پڇيم ڪير اين؟ چي مان فاطمه آهيان. ڪيئن آئي آن؟ چي صبح جو منهنجو حسين زخمي ٿي ڪربلا جي پڙ تي ايندو، ڪا ڪاٺي ڪا ڀتر ان کي چونپي نه. ته ڀٽائي ٿو چئي ته ڪڪرا ڪربلا جا ات مادر ٿي ميڙيا، ڦٽن تان رت ڦڙا علي پيو ڪيا، مڙئي معاف ڪيا خالق بدلي خون جي. ان حسين جي صدقي معافي ملندي. ان يزيد ڪتي جي فيور ڪندڙ کي ائين ئي ٿيندو. علامه اوڪاڙوي صاحب هڪڙو بحث ڪرڻ آيو، يزيد حق تي آ. چيس ڪو مناظرو ڪونه ٿا ڪيون، هي 10,000 ماڻهو ويٺا آهن، 15,000 هٿ کڻ دعا ٿا گهرون ته الله اسان کي حسين سان اٿاري، توکي يزيد سان اٿاري. بزرگ چو ڀڄي، ڇو جو سجهين ٿي ته يزيد ڪميڻي ظلم ڪيو آهي. اڙي سڀ ظلم هڪڙي پاسي، نبي پاڪ جون نياڻيون يزيدي دربار ۾ اچڻ هڪڙي پاسي. جڏهن شام ۾ قافلو پڳو، هڪڙي پوڙهڙي عورت بي بي زينب ڏي کاڌا کڻي آئي آ. جيجا تو اسان سان ڀلائي ڪئي آ. تو ڪير آ؟ ڇو ڀلائي ڪئي اٿئي؟ مون کي ٻي ته خبر ڪانهي. مان اڄ کان ڪجهه عرصو اڳ ۾ مديني ۾ بي بي فاطمه جي نوڪرياڻي هيس. پوء جڏهن ان کان موڪلايم، مان جيجا برقعو مٽايو، مان چيو مون کي وصيت ڪا ڪر، ان تي زندگي عمل ڪندي رهان. چي جڏهن به تنهنجي علائقي ۾ مسافر قيدي اچن، انهن جي خدمت ڪندي ڪجان. اڄ مان توهان کي ڏٺو، زندگي ۾ پهريون موقعو آيو آهي. ان سيده خاتون جنت جي وصيت تي عمل ڪندي مان کڻي آئي آهيان، مون کي ٻيو خبر ڪانهي. جيجا زينب فرمايس تو اسان سان ڀلائي ڪئي آ، ڀلا تون ٻڌاء تو لاء اسان ڇا دعا گهرون؟ ته ان پوڙهڙي چيو هڪڙي حسرت آ دل ۾، جڏهن مان خادمه هئس بي بي فاطمه وٽ، ان جا ٻچڙا ننڍڙا ها حسن حسين ان جي جهولي ۾، زندگي جدائي ۾ گذري وئي آ، حسرت آ انهن جي زيارت ڪيان، دعا گهر ته انهن سان ملاقات ٿئي، ته بي بي زينب روئي چيس تنهنجي دعا قبول ٿي وئي، هي زينب تنهنجي اڳيان قيدياڻي آ، هو حسين تنهنجي اڳيان سر ڪٽايو ڪربلا ۾ هليو پيو آ. منهنجي عزيز اها جو خاتون چئي ٿي او يزيد لعنتي بدبخت او ذليل توکي حياء نه آيو نبي پاڪ جي ٻچن جو موت ڪين ٿيو يزيد ڪتي جو هڪڙي يهودي عورت تي عاشق ٿيو ان چيس ٻاهر نڪري آ جهنگل ۾ جيڏي مهل اتي ويو ان به اهو طعنو هنيس شراب جي نشي ۾ ڌتو بي غيرت حضرت ان جيجا عورت جيڪا خاتون هئي هيڏو خنجر ڪڍي چي ڪميڻا تون ته پنهنجي نبي جي ٻچن جو به حياء نه ڪيو تو ته ان سان به نه نڀايو مون سان ڇا دوستي نڀائيندين ٺڪا گنجر ڪڍائي پيٽ چيري ڇڏيائينس. پويان يزيدي ڪتا ڳوليندي ان کي پڳا جيسيتائين اوسيتائين ڪيڙا ۽ ماڪوڙا سڄو ٿي ويو هو. مٿان ڀتر وجهي نه جنازو نه ڪجهه ۽ اڄ به ڪوڪب نوراني جيڪي وڃن ٿا هيڏانهن دوري تي انهن لکيو آهي ته قبر يزيد جي مٿان باهه جي بٺي پئي ٿي ٻري. شام ۾ پوء ڇا جي بٺي آ، تنور آ ماني جو يا سرن جي آ، چوڙين جي آ، پر هر وقت ان جي مٿان باهه پئي ٿي ٻري. الله تعالي اسان کي گستاخي صحابه کان به بچائي، گستاخي صحابن کان به بچائي، نبي پاڪ جي ننگن جي بي ادبي بچائي. ظلم ڪيڏو آ نبي پاڪ جي ننگن تي حملو. بي بي عائشه صاحب مخدوم محمد هاشم ٺٽوي ڇا لکيو آ مدح نامه سنڌ ۾ ته جنت ۾ بي بي عائشه کي نبي رب ڪريم کاڌا ڏيندو نه کائيندو. رب چوندس عائشه کا، عرض ڪندي ته اسان کي قرآن ۾ تو مومنن جو ڇا سڏيو آ؟ چي ماء، چي پوء ٻچا عذاب ۾ هجن ماء کائيندي؟ مخدوم صاحب لکيو آهي ته اها چوندي را رب اسان کي مومنن جي ماء به سڏيو اٿئي، امڙيون ڪيئن کائن جنن جا ٻچا عذاب ۾ هجن؟ رب چوندو سڀني کي جنت ۾ وٺي اچو عائشه کائي. خبر پوندي محشر جي. مفتي احمد جلال الدين امجدي لکيو آ تو خدا جا ٻانها توبه ڪر، خدا قيامت جي ڏينهن جلال ۾ هوندو، جنهن مهل نبي جا ننگ اٿي بيهندا ته مولا اي اسان کي گاريون ڇو ڏيندا هئا؟ بزرگ جلال الدين احمد امجدي لکي ٿو خطبات محرم ۾ چئي ٿو نبي جي ننگن کي گاريون ڏيڻ وارؤ ڊڄو، خدا ايڏو جلال ۾ هوندو جو نبي به نفسي نفسي چوندا. جي ان ٽيم عائشه اٿي بيٺي، مولا اسان قصور ڪهڙو ڪيو هي اسان کي گاريون ڏيندا ها. مصطفيٰ جي ننگن جو ڪيس هلندو ته سمجهو ته خدا جو ڇا جلال هوندو. سوچ هڪڙو تقرير ٿو ڪري ذاڪر ته بي بي فاطمه ڄائي نويسي هٿن ۾ کڻي چيو مولا ههڙي ڪنوار ڏني اٿئي. اهڙو گهوٽ به ڏي نه. وري ماڻهن کي ڇا ٿو چئي؟ بابا بي بي مريم جي جوڙ جو مڙس ڪونه هو، الله سين ڪنواري گهرائي ڇڏي. هاڻي بي بي فاطمه ڄائي ته علي ته اڳي ئي موجود هو. علي فاطمه جي لائق، فاطمه علي جي لائق. علي ايڏو پاڪ آ جو ان جي ڪنوار ههڙي هجڻ کپي. ڪنوار فاطمه ايڏي پاڪ آ، علي ان جو مڙس ايڏو پاڪ هجڻ کپي. پر مان پڇان ٿو مصطفيٰ ڪيڏو پاڪ آ، ان جا ننگ ڪهڙا هجڻ کپن؟ علي اسان جي اکين تي، حسين حسن سڀ، ساري ڪائنات هڪڙي پاسي پر مصطفيٰ جي عظمت و عزتن سان ڪير پڄي سگهي ٿو؟ پوء مصطفيٰ ڪريم کي ڪهڙيون ڪنوارون هجڻ کپن؟ معاذ الله اهي منافق هئا. ان جون گهر واريون ڪهڙيون هجڻ کپن؟ ڪي فاطمه ڄمي ته نبي دعا گهري ته اهڙو مڙس ڏيس، ڪي علي ڄمي ته ههڙي ڪنوار ڏيس ته مصطفيٰ جي ذات کي ڪنواريون رب ڪهڙيون ڏيندو؟ ڪنهن ذاڪر ڪنهن ملي کان پڇڻ جي ضرورت ڪونهي، قرآن کان پڇو، اهو چئي ٿو يا نساء النبي لستن ڪاحد من النساء، اي منهنجي نبي جي گهر واريو، ڪائنات ۾ ڪا عورت توهان جهڙي ڪانهي. قرآن قرآن آ، ڇو جو ويون جو بي مثال گهر ۾. گهوٽ جو ملين بي مثال ته پوء تڏهن ڪنهن چيو دامن مصطفيٰ سي جو لپٽا اهو يگانه.